بعدوا منه. تاخذ لهم وراه الملح، الماء والملحة والماء والملح ليه. يا خويا غانو فور الجبل راه الحطب، الحطب هذا تمر والحطب هو روعة. الله يبارك. كاين واحد وقيلا سقف على القبال والله وحده ما نعرف وين هذه، قالت لي راه القبال راه في العوين زريقه اللي حب تجي. ها هو fort. وين راه وليد؟ دريتها حاجة اخرى القبال وموا قول القبال. القبال القبال المهم تفهموا خلاص. صحتكم الله يسلمك. السلام عليكم، مساء الخير. مساء الخير متتبعي صفحة شوارع مدينة بوعراريج. احنا نبين لكم حوايج غير الملاح. زيد ولا خلاص هو هات ما نجي. ارواح خويا عبدو، عبدو ارواح مرحبا بك. او شوف عبدو، شوف هات تبين له زاد على بالك، زاد درت لهم الملح. ولا عبدو تولي. شوف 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 تاكلهم على الهواء الطلق. يا خويا يا خويا يا خويا. فريتها بصحتكم الله يسلمك خويا. شوف هات ديرهم، وي احكم انت تاعك. ها الاولى احكم، هاك عندك الطيح. زيد ثانية احكم انت. الله يسلمك خويا عبد. لا لا تحب نجيب لك نجيب لك، قول لي بك. والله يا خويا كنت بعثني باش ندعي لك. وين؟ واش من بلاصة؟ وطري ولا غير طري؟ ما خلاص. عين مقل هذه وشنو القبال هذا؟ ها هو القبال هذا. هذا هو صح صح. لا غير بنين صح. شوف تاكلوا ريح ريح ريح. شوف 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 عين دفلة، عين دفلة لايت. هذا fort. ديروا في الماء والملح يا ودرناه في الماء والملح. هي راح تخلص وما يقولوا ديروا في الماء والملح. والله طفرت خويا غانو هي خلاص. الله غربنا يا خاوتي، عيبكم طري طري. عجبكم؟ منين ولا ما يعود؟ لا يجب. با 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 با. اخويا جيب معاك شوي يا رفيقه. شوف يا رفيق، شوف لو زاد طري كيما انت ما عندكش السنين. ما عندكش السنين وقالت لك السخانه، على بالك تجي معنا هكذا مع العشيه، تضرب واحدة كيما هذه يا وتنحي لك الدمار تاع نهار complet او تنسى وش فوت. او تنسى زيزي، تنسى كلش، تتفكر غير فاليرو يسكن ليه. بابا شوف انا فيق والله غير خلطت وطريه، وزاد قلت له دير لها شوية ملح. هذا غادي يقابلوا غير الباطيمات هذوك تاع دعاوي الشر. صحتك، الله يسلمك. او غدوه نجيبك تاكل يا رفيق، غدوه بربي ان شاء الله ولا غير نجيبك تاكل. اليوم خلاص ما بقى لهاش. صحتك، الله يسلمك. غانو والراح قديه يا مصيبة جاية قدامك والعيون زرقاء قبل ما يخلص. ما يا غانو راهي زردة. شوف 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 لينا كوري. ان شاء الله خويا، الله يسلمك. او نجيبو صفيان معنا، خليته مرته يجي رفيق، نجيبوه يا تاع l'autorisation حاب يجي، هضر معاه ونخليوه نجيبوه هنا. قولها رانا نهزوه من الدار ونقلبوه من الدار. كاين توصيل؟ ما كاينش توصيل. انا نروح بكري، راهي ضربة كبيرة. دي كاينة واحد. حق تجري وما تلحقش، حوس التوصيل. هاك شوف ها ولا غير فيه بنا. سفيان قال لك الهضرة مع وزير الداخلية، يا الداخلية على بالنا يرفض لنا الطالب، ما كانش، ما يديروش فينا الامان. وين بلاصة رانا في العوين زريقه مع الدخلة بول الاول خويا فيروس راك تلقاها، هاو باين، هاو راه كاين واحد برك في الطريق تاع العوين زريقه. والله غربنا خويا فارس، انا راني خلصتها. des jeunes صغار يخدموا يسترزقوا يا فحل. وين هذه بلال؟ رانا في العوين زرقاء هنا مع الدخلة. روعة روعة بالله، غير فيه بنة صح. هيا خوتي انا نروح نصلي ونخليكم في امان الله، ونلتقي ان شاء الله في live واحد اخر. هيا السلام عليكم. الراقدين. وهم الكل في سابع نوم. وين بها travail. بس. الله يحفظك خويا عايش. طب. زين. زيتونة زيتونة. هذه الدار هذه يا جماعة وريتها لكم déjà، راني في la gare. هذه الدار وريتها لكم اللي مسميها لي بيت messager. هذه بكري كانوا يسموها دار السبيطار هذه. دار كبيرة فيها حواري الداخل. فيها حارة لداخل. حواري. سكان كيما دار السبيطار. فهمتك. هذه قهوة زيزي، هاكم فكرتوني فيها قهوة زيزي. هذه قهوة زيزي. خلينا دوك نوريكم المسجد الامام الحسين. هذا مسجد. هنا نشفع على الامام تاعو هذاك زموريه. ماهو زموري. ماهوش. الشيخ السعيد. الشيخ سعيد بن زاوي. الشيخ السعيد ربي يرحمه. بن زاوي. منا مدرسه الكاهنه يا اخي، قديمة هي ثاني. كاينه من مدرسة تاع سمو اسمها؟ انا نسيت اسمها. نسيتها. المهم هذا la gare القديم. لا، لا، لا. حتى وما نعرفوش السماوات والله نسيناهم. رانا نوري لكم هذه فيلا جديده، هذه مش قديمة بزاف. عرب وكل ولاد فيلا درك. هذا ال quartier ثاني قديم الفوقاني هذا. من هذه كلها gare القديمة. هذه قديمة هذه بزاف هذه. من Beaumarchais. Beaumarchais منا Beaumarchais يتسمى حتى للسوق. لا لا، Beaumarchais هذا البولفار ولا سموه. هذا البولفار سموه Beaumarchais. من الناس اللي Beaumarchais ال boulevard هذا وتحت ال centre تاعه هذا هو ال centre. Beaumarchais ها. هذا أو Beaumarchais. منها حتى اللي خرجك للطريق تاع في بور هذا هو Beaumarchais. هذا centre de santé. centre de santé انا نحوس على القديم الاول خلاص اللي كان في هذا ال double هو façade. الأول، هذا هو. كان في ال double façade، دوكا موش يخدم هذا. يخدم، مازال يخدم. مازال يخدم. مازال يخدم. هذا نشفع عليه. وهذيك en face اللي كانت المكتبه، la boulangerie تاع مبارك. كانت هنا، اي مازالت بيت وقيله. مبارك، ها. هذا هو centre santé. هذا هو ال centre santé، نشفع عليه من بكري هذا. مازال خدام مازال. و la boulangerie هنا en face. نعم. المدرسه هذه هنايا اللي كنت نقري فيها. او كنت محمد. ولا هنا كان يسكن الشيخ بوشاشي ربي يرحمه. والعجوز هذيك اللي ولادها كل قراو عندي، اللي كانت مديره هنا. مديرة. نسيت اسمها. والله نسينا. كان هنا حمام. كان حمام، نشفع عليه. حمام. وهنا كان الشيخ الجودي ربي يرحمه. سقني، سقني كان ساكن هنا، شوف عليه. هذو بيت شكون عنده جنازه؟ بيت البوسري ولا ربي. هنا لتحت هنا في الدار البيضاء كان يسكنها لي هواري، ربي يرحمه، نسيت اسمه والله غير. باش هواري. على جال juillet باك ما نحكموش ليله في juillet، فهمت؟ الخميس يكون le 3 ان شاء الله ها. هذا كله la gare، هذا كله راك تشوف فيه la gare هذا. ان شاء الله مك تقول لهم السلام عمليك. هذا la gare. كاين ولا؟ ها. quartier تقدم قدم، هذو كله كله كله. ها يا لا ربي يشفي. quartier تقدم اكل. ها يا d'accord صاحبي. هاكم انتم إيه، هذا الحاره لعبت خلاص. هذه بوسنة الله يرحمه. وسنة. هاي اسمع، اثبت على البارود، بارود او ليبيا. بعد طلع البارود بليه. اكدت عليه هذا، ها اكدت عليه، اكدت عليه. هم السؤال. كاينة هاي علي لواء عليا. هاي عميمر هاي. هيا حقه. مع ألف مبروك للأخت بنجاحها شهادة ال BEF، بالبركة عليك أختي. يا عمي مرة بسطحة. إيه. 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 إيه.